ٹھہر جا۔ رک۔ نہیں، نہیں، کرے، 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 کرے۔ السلام علیکم، درود و سلام نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات مبارک پر۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اچھا، تہاکوں سارا ݙینہوار کنوں دا ݙکھیندے آئے، کنوں دا ماحول وی ݙکھیندے آئے، چھوہریں the interview وی ݙکھیندے آئے، لیکن اڄ اساں تہاکوں شام the routine, یعنی کہ اساں روٹی کتنے وڄے کھاندے ہیں، اڄ فارغ کتنے وڄے تھئے ہیں، جیڑھا ساݙا لانگری ہے، اساں اتوں واپس آندے ہیں تے روٹی پکئی کھڑا ہوندے۔ اڄ یعنی کہ اساں ٻہوں جلدی آئے ہیں تے روٹی پکدی پئی ہے۔ ہاں۔ تہاݙے سامݨے روٹی پکدی پئی ہے تاں ساریں the interview کریسوں، لانگری نال وی ڳالھ کریسوں۔ ہو سڳدے لانگری کوں تہاݙی ضرورت ہووے، لانگری the number description اچ ݙیسوں۔ صحیح ہے۔ کل کوں کئی جاہ تے وی لانگری ٻہوں اچھی روٹی پکیندے، وی آئی پی، مرچاں، نوݨ، مسالہ ٹائٹ، برانڈ دا کھاݨا پکیندے، برانڈ دا، جیویں مطلب چھاݨی تے انج انج لوگ راہندے ہن، ہنیں واسطے خاص طور جیڑھے لوگ ہن نا، ہاں۔ زمیندار، کھانا پکاوݨ واسطے جیڑھا نا لانگری کھڑیندن۔ ہاں۔ او اڄ اساں تہاݙی ہوندے نال ملاقات کرواوݨ والے نے۔ روٹی کیویں پکیندے؟ روٹی وی آئی پی پکیندے، کھانا اچھا پکیندے، ذمہ واری دا پکیندے۔ اچھا۔ تنخواہ وی اچھی لیندا ہے، کم وی اچھا کردا ہے۔ ٹھیک ہو ڳیا۔ ہاں جی۔ اچھا، سݨ گھدے وے، ایویں یعنی کہ اساں ٻئے وی دوستیں کنوں پچھسوں کہ روٹی دے وچ کوئی شکایت تاں کائنی۔ نہیں، نہیں، شکایت اے ساری شام دی جیڑھی روٹین ہے، اساں تہاکوں او ݙکھیندے پئے ہیں۔ ولاگ سرائیکی دے وچ اوندی پنجابی، اردو نہیں مارݨی۔ کیونکہ سارے جیڑھے فین ہن پئے، ہاں، ݙیکھݨ والے، ہاں۔ سرائیکی دے وچ ہن پئے۔ جی، جی، سرائیکی۔ تاں ٹھیک ہے دوستو، ہݨ تہاکوں ݙکھیندے ہیں، اے ساری لیبر جیویں واپسی والے، کجھ بندے دھاندے وی پئن۔ دھاں گھنو یار، جلدی دھاں گھنو، والی دھاں ونڄو۔ چاہیدا۔ ایݙے اٹھ جا توں۔ تمہارا نام کیا ہے بیٹا؟ ثاقب۔ ثاقب، ثاقب، اے ݙسا روٹی والا جیڑھا لانگری ہے پیا، تہاݙی روٹی کیویں پکیندے؟ اچھی پکیندے۔ روٹی ٻہوں چنڳی پکیندے؟ جی ہاں۔ اچھا۔ اچھا، روٹی ٻہوں چنڳی پکیندے۔ ہاں استاد میم، کیا حال ہے با؟ ٹھیک ہے بھائی۔ طبیعت صحت؟ شکر اللہ دا۔ لانگری دا حال ݙیسو، لانگری روٹی کیویں پکیندے؟ ہاں، بہترین پکیندے سئیں۔ اچھا۔ ہاں۔ کچی مچی تے کائنی پکیندا؟ نہ، نہ، کچی مچی۔ سالن کیویں پکیندے؟ سالن اچھا وی۔ بہترین پکیندے؟ جی ہاں۔ اچھا، نوݨ مرچاں؟ نوݨ مرچاں۔ ہاں با، کیا حال ہے تیرا؟ ٹھیک۔ ٹھیک ہے، تیرا ناں کیا ہے؟ عمران۔ عمران، عمران، اے دا لانگری دا کیا تہاݙا ٻاہروں حال ویلا ہے؟ روٹی کیویں پکیندے لانگری؟ اچھی پکیندے۔ ٻہوں چنڳی پکیندے۔ نوݨ مرچاں؟ صحیح ہے۔ ٹھیک ٹھاک ہے۔ ہاں بھائی، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خوش ہو؟ کنگھی نہ ݙیوا، توں ایویں سوہݨا لڳدا کائنی، کنگھی نال تے کیا ہے؟ اپݨا کٹی ہے رضا، لانگری روٹی کیویں پکیندے؟ ہیں؟ وی آئی پی۔ توا تہاݙے سامݨے لڳا کھڑے، ایویں چار پنج بندے نال ڳالھ مہاڑ وی کیتی کھڑوں۔ مزید لانگری۔ اچھا، روٹی ݙیکھو کیجیݙی وݙی پکیندا پئے۔ ایویں بٹھ دی روٹی پکاوݨ ہر بندے دا کم نہیں ہے۔ ݙیکھو کیجیݙا وݙا بٹھ ہے۔ ایویں تاں زنانیاں روٹیاں نہیں پکیندیاں، جیڑھے جوان روٹی پکیندے۔ ماشاءاللہ، واہ یار واہ، برانڈ، مطلب برانڈ دا کاریگر ہے روٹی پکاوݨ والا۔ ہاں بھائی، توں ݙسا روٹی کیویں پکیندے لانگری؟ ایک نمبر۔ ہاں؟ ایک نمبر صحیح پکیندے۔ روٹی ٻہوں چنڳی ہوندی ہے؟ جی ہاں۔ کوئی شکایت تاں کائنی؟ شکایت کوئی کائنی۔ اچھا، اڄ کنوں توں جلدی واپس آ ڳئے ہیں؟ ہاں۔ اڄ اساں واپسی آئے ہیں تے تہاکوں شام دا جیڑھا ماحول ہے تہاکوں ݙکھیندے پئے ہیں ویڈیو دے وچ۔ اچھا، لیبر تہاکوں ݙکھاواں، او دھندی پئی ہے۔ ہک اے نلکا وے، ٻیا اے نلکا وے، ݙیکھو اے دھندا پئے۔ اے چھوکرا فون کریندا کھڑا ہے، ہک ٻیا وی آ ڳئے۔ ہک ݙو بندہ اے وی ٻیٹھے سارا ہی۔ اے کون ہے؟ ڈالی ہے، اے وی کائے ماری ہے۔ ہاں، رب نواز، کیا حال ہے؟ ٹھیک ہوں سئیں، فٹ ہو؟ طبیعت صحت؟ اوکے سئیں۔ اے سئیں حال لانگری دا؟ لانگری ٹھیک ہے سئیں۔ کیویں پکیندے روٹی؟ روٹی بہترین پکیندے سئیں۔ نوݨ مرچاں؟ اوکے۔ بالکل۔ ہاں۔ ٹھیک ٹھاک ہے؟ ہاں، ہک یاری نہیں لیندا بس۔ یاری نہیں لیندا، یاری کیوں نہیں لیندا؟ سوہݨا تے جس ویلے ولیو سوہݨا تاں بݨیا کھڑا ہوندے۔ اچھا، انہاں حال ویلا کرو۔ کیا حال ہے گودا لانگری صاحب؟ اساں نہ کوئی شیلا مکھ مارے کھڑا ہوندے۔ ہاں؟ اساں نہ او کر تے کھاݨ دا۔ ہاں وے لانگری بھائی۔ ہاں بھئی، اے کنگھی ݙیوݨ ڳیا ودا شودا جی۔ سݨا، کنگھی ݙے آئے ہو؟ کھرکھرا مار۔ ہیں؟ اچھا، اے تاں لانگری روٹی کیویں پکیندے؟ وی آئی پی پکیندے؟ سڑی ہوئی تاں کائنی ہوندی؟ اچھا، کھاوݨ دا مزہ آندے؟ واہ یار واہ۔ نوݨ مرچاں کیویں رکھیندے؟ لانگری مصروف ہے، علی لانگری نال تہاݙی بعد ڳالھ کرویندوں، ݙیہدے پیو لڑدا پیا۔ پیار نال ڳالھ کریندی ہیں۔ نامرادا، پردیس کنے نکلیا ہائیں پہلے؟ ڈبو کنے کر، نولو لمو، نولو۔ پردیس کیویں رہیندے؟ منہ ݙیکھ نولو۔ او گڈا ڳیا پیا، گڈا کہیں کن زیادہ تیرا۔ او آ ڳئے، نواں نواں گاہک آ ڳئے۔ نواں گاہک آ ڳئے۔ ہیں رب نواز ہے۔ رب نواز۔ تیری ویڈیو آ ڳئی، آ ڳئی۔ اچھا، اے ساݙا پہلوان ہے، یعنی کہ جیڑھا کنڈے تے کھڑا رہندا یکدم۔ کیا کریں تم بھائی؟ کنڈا کرتا ہے۔ روٹی کیویں پکیندے لانگری؟ اچھا، آندے ولا ایندے کول حال ویلا پچھدوں۔ اے یکا کیا کریندے پیو یار؟ ہاں؟ بابا، لیبر دے وچ ایویں حال حویلے تھیندے رہندن، کیونکہ چھڑے چھاڑ ہوندن تاں آپت تے محبتاں ونڈیندن، چھڑے چھاڑ جو ہوندن، اتھاں کوئی رناں کائنی، چھڑے چھاڑ جو ہن ایویں، یعنی کہ چلدا رہ ویندے۔ تاں، ہاں، رناں ہی تاں ہوندیاں کائنی۔ لانگری والے ناں نہیں پیا، لانگری روٹی کیویں پکیندے؟ ایکوں کیا ہے، ایندا منہ سجا پئے؟ اڄ ولا کپے نے۔ ہݨ موسم صحیح آ، دھاں گھنے آ یار، ایکوں آکھ۔ ہݨ دھاں نہ گھنے آ۔ سویرے دھوسی، چپ کرو۔ ایݙے تے پیو سو روٹی پکدی پئی ہے۔ جیویں جو تہاکوں پتہ ہے نا تعارف، اے روٹی پکدی پئی ہے۔ ݙیکھو روٹی ݙیکھو کتنی کچی ہے۔ کتنی کچی ہے۔ نلکے دے سامان میں۔ اچھا، اے روٹی تہاکوں ݙکھاواں میں، روٹی کیویں پکی پئی ہے، اے ݙیکھو۔ روٹی ݙیکھو کیویں۔ واہ یار واہ، ماشاءاللہ، کمال۔ اے بٹھ وے، اے پیڑے گھڑے لاتے نے، روٹی ودھیندا پیا تہاݙے سامݨے۔ ݙیہدے پیو، باقی ترے رہ ڳئے ہن روٹیاں۔ ہاں؟ اے مویا ٻیٹھے آ جیندا۔ اچھا، اے جناں ترے روٹیاں رہ ڳئے، ہوں توں بعد ولا اساں شروع کریسوں۔ بھاڄی کتھاں ہے؟ بھاڄی اے پکی لاتی ہے وے۔ ٹھیک ہے۔ بس سالن ولا کیا چاڑھی وے لانگریا؟ آلو گوبھی۔ آلو گوبھی۔ یعنی کہ سالن وی ساݙا روز چینج ہوندے۔ کل پھیتیاں آلی دال ہئی، پرسوں میرے خیال دے وچ مسور دی، لہوں توں بعد کل گاجراں نال، گاجراں۔ ایویں یعنی کہ کھاوݨ پیوݨ ساݙا برانڈ دا مزے والا ہے۔ تقریباً 3 وڄے نال اساں اتوں لیبر ساری ول آندی ہے۔ ول آندی ہے۔ کتنے وڄے ول آندی ہے؟ 3 وڄے ول آندی ہے۔ 3 وڄے ساری لیبر ول آندی ہے۔ کھاݨا کیویں ہوندے وے؟ زمینداریں کول سارا کھاݨا بہترین ہوندے۔ ماشاءاللہ، ٻہوں کھاݨا ٻہوں اچھا ہوندے۔ اچھا، اے ݙسو، 15 15، 18 18 ہزار ساݙی تنخواہ ہے، کتنے گھنٹے ساݙی ڈیوٹی ہے؟ کم سے کم مطلب کتنے، 9 وڄے وینوں، 3 وڄے واپسی ولوں۔ 9، 10، 11، 12، 13، 1، 2، 3، تقریباً 8، 9 گھنٹے دا ساݙا کم ہے، اوں ویلے واپسی ول چھٹی تھی ونڄے۔ ٹھیک ہے، لانگری نال کہیں ولا تہاݙی ملاقات کرویسوں اڳلی ویڈیو۔ ہاں، ٹھیک ہے، بجلی ڳئی؟ ہاں؟ بجلی ڳئی، بجلی ڳئی۔ بجلی ڳئی تاں اندھارا تھی ویسی، اساں ہیں ڳالھوں روٹی کھا گھنوں۔ روٹی کھاوݨ توں بعد سویرے دا جیڑھا ماحول ہوسی تہاکوں ولا ݙکھیسوں۔ ٹھیک ہے، حالی ول روٹی ترے پیڑے رہ ڳئن، ہݨ ݙو بچے پئن، ہک لڳ ڳئی۔ ٹھیک ہے، ولا کل ملسوں نویں ویڈیو دے وچ، بلکہ تریجھی چوتھا پارٹ ہوسی انشاءاللہ۔ اللہ حافظ، اپݨا بہت زیادہ خیال رکھیسو، اللہ حافظ۔